مردم گوشاں کہ بلوچی آرٹ پش کپتگ، شاعری بہ بی، ناول نویسی یا فلم کاری، بلوچی آرٹ دیما الما کنزتگ، بلے آ وڑا ناں کہ مردماں گت گپتگ۔ دنیگا بلوچی زبان ءِ نبشتہ رہبند ءِ جند ہم نہ گیشتگ۔ ما چہ لہتیں زانتکاریں سنگتاں کہ آہاں بلوچی آرٹ ءِ پڑ ءَ کار کتگ، جست کت کہ جیڑہ چی انت؟ شاعر منظور بسمل ءَ ما جست کت کہ آ کجام جیڑہ انت کہ اگاں مہ بوتیں، آ شتریں شاعرے بوتگ ات۔ گوشاں انچیں ساچے، انچیں چاگردے ودی بوتیں کہ یک مارا کتاب دست بکپتیں، شریں مقصد علمی ماحولے اول مارا برستیں۔ و در ابید چہ ایشی ءَ اگاں کجام ازمے ہنرے بہ بیت تو آئی ءَ وہد گیشتر دات بکنئے تو شرتر آئی ءَ را گوں انصاف کت کنئے۔ و من گوشاں بایدیں ادب یا آرٹ ءِ کجام شعبہ ءَ کہ تو جوائن کنئے یا زورئے، آ ترا زندگ کت بکن، زندگ داشت بکن، لاپ دات بکن، لاپ گمی مہ بی۔ اگاں تو 8 گھنٹہ یا 6 گھنٹہ دگہ جاگہ کار کنئے، انچیں کارے کہ آ تئی دماغ ءَ ترا دم برائینی، گڑا تو آرٹ ءَ وہد دات نہ کنئے۔ منی وتی ایکسپیرینس ذاتی ایش انت کہ ما آ وہد ءَ کہ کار ءَ نہ بوتگاں، ما ماہے 8، 10 شعر گوشت کتہ، بلے تانکہ ہما ما 8 گھنٹہ، 9 گھنٹہ کہ ڈیوٹی دیاں، من اے کار ءَ کت نہ کناں، بلکہ 6، 8 ماہ بھی من شعر جند نہ گوشتہ۔ ہمے جست ما چہ علی جان داد ءَ ہم کت۔ شاعری بایدیں کارے بوتیں، دگہ کار کنگ مہ کپتیں، وتی فل وہد دات بکتیں، شتریں شاعری کتگ ءُ شر کتگ ءَ۔ بلوچی فلم کاری ءَ پرچا دیمرئی کت نہ کتگ؟ اے بارہ ءَ ڈاکٹر حنیف شریف ءِ ہیال اش ات۔ بچار فلم جوڑ کنگ ءِ واستہ ما بنکی چیز زر ایں۔ و زر استیں، مختلف ریسورسزانی سرا جنگ ہم بوت کن و پدا دیما ہم آ زر پیدا کنگ بوت کننت۔ بلوچی فلم میکنگ ءِ مستریں جیڑہانی توکا یک جیڑہ ایش انت کہ آئی ءَ را زر جنگ ءِ جواز نی و زر پیدا بوگ ءِ ذریعہ نیست۔ ایشی باز وجہ ایں۔ یک وجہ ایش انت کہ بلوچ ءَ را یک زمینے نی، بلوچ ءَ را یک سرکارے نی، بلوچ ءَ را یک حکومتے نی، بلوچ ءَ را یک ملکے نی۔ ملک بوگ ءَ پد ہوں دگرانی دستا ایں۔ ہمے واسطہ بلوچ ءِ کرا ہچ قسمیں وڑیں ریسورسز نیست انت کہ اودا زر جنریٹ بوت۔ مثال طور بلوچ ءِ کرا سینما نی، یک ہوں بلوچی علاقہ یا چوشیں سینما نی کہ تو اودا فلم پیش کت بکنے و مردمے ءَ را بگوشے کہ تو بیا ادا فلم ءِ چارگ ءَ زر پیدا بوت بکن۔ انویسٹرز نیست انت کہ آ جاگہ کہ سینما نیست انت، زر پیدا کت نہ کن، آ جاگہ کہ چیا بے زر بہ جن، گنوکے و نئے۔ دومی اہمیں گپ ایش انت کہ سینما نی، زر پیدا کنگ ءِ ذریعہ نیست انت۔ گڑا سرکارے بہ بی بایدیں آ ترا کمک بکن، یک انچیں شعبہ ءَ را مدد بکن کہ آ شعبہ ءَ را دیما روگ ءِ گنجائش ءَ مردم وتی مسئلہ ہاں بیان کت بکناں یا کتارسس ءِ ذریعہ ءَ درگیت بکناں۔ سرکار و ما چونائی ءَ ساری ءَ گو کہ بلوچ کرا نی، سپورٹ نی، بلوچ ءَ را سرکاری بنیاد ءَ سپورٹ نیست انت۔ نوں اے حساب ءَ اے درائیں مسئلہ است انت، بلے ایشی ءَ چہ مستریں مسئلہ ایش انت کہ بلوچ ءَ را سکگ ءِ واستہ انسٹیٹیوشن ہوں نی۔ ایشاں ابید دگہ گونڈیں بازیں جیڑہ است انت۔ مثال ءِ صورت ءَ بلوچی فلم ءِ توکا تنی وہدی جنی آدم نہ بوگ یک بلاہیں جیڑہ ئے کہ تو جنین نیست انت، تو فلم ءَ لوگ ءَ آرت نہ کنے، تو ماتی ءِ قصہ ءَ بیان کت نہ کنے، گواری ءِ، جنی ءِ، ہمراہی ءِ قصہ ءَ بیان کت نہ کنے۔ تنی وہدی بلوچی فلم ءِ محدود قصہ ہاں، محدود قصہ ءِ واستہ ہاں کہ تو محدود فارمیٹ ءَ استعمال کنے، مہلوک ءِ تربیت نہ بوتہ، مہلوک ہرچ قسم ءِ فلم ءَ سرپد بوت نہ کن۔ بلے اگاں مستریں جیڑہ گوشے، مشین بلوچ ءَ را چونکہ یک سرکارے نی، یک نظامے نی، ہمے واستہ اے فلم لاوارث انت۔ حنیف ءَ ناول ہم نبشتہ کتگ، فلم وتی جاگہ ءَ، بلے بلوچی ناول کجام جیڑہانی دیمپان انت؟ من گوشی ساجد، ما اگاں مناں مہ مناں، آخری مسئلہ غلامی کئے؟ مثال ءِ ہبرا من ناولے نبشتہ کتہ، بلے تنی وہدی باز مردم منی ناول ءَ وانی گوشی کہ ما اے ونت نہ کناں، چہ گرائمر عجیب و غریب انت۔ ہما سنگتا کہ اے ناول کمپوز کتہ، آئی ءَ بازیں جاگہ ءَ بازیں لبز مان کتگاں، بازیں جاگہ ءَ بازیں لبز مان نہ کتگاں، باز گوشاں من ایشی ءَ ونت نہ کناں، باز گوشاں من ٹہیت نہ کناں۔ یک قومے کہ یک کسیں بلاہیں قومے، آئی زبان نبشتہ کنگ ءِ رہبند باز انت۔ من ناولے نبشتہ کنی، منی جیڑہ ایش انت کہ من اے لبز ءَ چون نبشتہ بکن، دگرے نبشتہ کن، اے جیڑہ ایش انت کہ اے لبز ءَ چون نبشتہ بکن۔ انسٹیٹیوشن نی، نہ ادارہ نی، اسکول نی کہ تو منا بگوشے کہ اے لبز ءَ اے وڑ نبشتہ کنگی۔ ما وتی بازیں سنگتی ءَ را جست کتہ کہ مئے گرائمرانی مسئلہ، ما 10، 12، 13 سال ءَ نبشتہ کنگ ءَ، ما ہوں وتی بلوچی ءَ نبشتہ بکن، من شر دگہ سنگتے کرا بدیں، آ دگہ وڑ کاٹی کن۔ پدا دگہ سنگتے کرا ببرنی، آ دگہ وڑ کاٹی کن، پدا من وتی کرا بیرنی، من وت دگہ وڑ کاٹی کن۔ ایشی مطلب ایش انت کہ ما درا بلوچی ءَ را یک وڑ نبشتہ کنگ ءَ متفق نیاں۔ اے یک سکیں بلاہیں جیڑہ ئے، اسپیشلی نثر نبشتہ کنگ ءِ توکا سکیں بلاہیں مسئلہ ئے۔ و دگہ بازیں مسئلہ انت توکا ایش انت کہ بچہ تو تر مان تر وسائل اہم آں، امپورٹنٹ آں۔ مثال ءِ صورت ءَ منی ناول ءِ توکا یک سیکشنے بوتا ساربانانی زندگی ءِ۔ نوں من ساربان منی دور ءِ زمانہ ءِ مردم نہ آں۔ ساربانے اگا یک جنگلے ءَ نشتہ، یک پیریں مردے، منا اودا روگی ایں، اودا اپروچ کنگی ایں، اودا سر بوگی ایں۔ اے ہم باز مسئلہ ہاں، ادا ہم بازیں پرابلم ہاں۔ ایون ما ہما کوہ ءَ جنگل ءَ شتگوں، منا یاد ایں کہ منا یک بلوچے ءَ کشے ءُ ڈن ءَ برتی، گوشی تو ادا کہ ترگا ئے تو کمو احتیاط ءِ سرا بتر کہ باندا روچ مردمے مہ سمجھی کہ تو سرمچارے ئے، کوہ ءَ جنگ ءَ ئے، پرچہ کہ جنگ نزیک کوہ ءَ۔ نوں منی گوشگ ءِ مقصد ہمیش انت کہ تئی زبان ءِ ایکوریٹ بوگ ءِ پرابلم ناول ءِ توکا یک بنیادی مسئلہ کریئیٹ کن۔ ریسرچ ورک نہ کنگ ءِ نہ بوگ ءِ گنجائش تئی واستہ یک بنیادی مسئلہ کریئیٹ کن۔ سیمی ایش انت کہ تئی ناول ءَ را ویلیو نہیں۔ تو ناولے لکھے، تئی وانگ ءِ ریشو نہ بوگ ءِ برابر انت۔ پہ دومی وانگ ءِ ریشو نہ بوگ ءِ برابر انت، تو بلوچی وانوکانی ریشو ہم آئی ءَ چہ کمتر انت۔ آئی ءَ پد تو یک ناولے نبشتہ کتگ کہ آ ٹپیکل بلوچی زبان ءَ، منا جیونی ءَ چہ دو سے سنگت ءَ ٹیلیفون کتگ ءُ آیاں ریکویسٹ کتگ کہ تو اے ناول کہ نبشتہ کتگ، تو اشی ءِ لبزیات ءِ معنی ہم نبشتہ بکن۔ بزاں جیونی ءُ تربت انچو دوریں جاگہ نہ، سک نزیک انت۔ نوں منی گوشگ ءِ مقصد ہمیش انت کہ انچو کمیونیکیشن گیپ انت، تئی زبان ءِ لبزیات باز جاگہ سر نہ بیت انت، باز جاگہ تو آہاں ایکسپلین کت نہ کنے۔ وجہ پدا ہما انت، چونکہ تئی کرا انسٹیٹیوشن نے، تئی کرا ادارہ نے، تئی کرا سرکارے نیست انت، ایشی ءِ نہ بوگ ءِ وجہ چہ تئی مردم یکیں چیز ءَ یکیں وڑا سرپد بوت نہ کناں۔ ءُ گڈ سرا چہ تاج بلوچ ءَ ما جست کت کہ بلوچی زبان کجام جیڑہانی دیمپان انت؟ مستریں مسئلہ چہ درستاں و لکھوڑیگ ایں، رسم الخطیگ ایں کہ اے آرتھوگرافی ءِ توکا کہ بلوچ لکھگ ءَ ایں، اے بلوچی زبان ءِ ساؤنڈ پیٹرن ءِ مکمل اپوزٹیں رسم الخطے۔ فرض کن عربی زبان یا عربی رسم الخط کہ نبشتہ بوگ ءَ ایں، اے کنسوننٹ سینسیٹیو ایں، کنسوننٹانی بنیاد ءَ ایشی لبزانی معنی گیشتر مٹ باں، ایشی کرا واول اینکس مزنیں ایشوے نیاں، ایشوز واقعی استاں، بلے اے رسم الخط ءِ توکا شارٹ واول اسپیشلی انچو مزنیں مسئلہ نیاں۔ و بلوچی زبان ءِ مستریں ساؤنڈ پیٹرن ءِ یا مستریں خصوصیت ہمیش ایں کہ آ انتہائی واول سینسیٹیو ایں۔ پدے و پاد ءِ درمیان ءَ تہنا واول لینتھ ءِ مسئلہ ایں، ایون واول ءِ جند یکین ایں، بلے تہنا لینتھ ءِ مسئلہ ایں۔ شیر و شعر و شیر ءِ درمیان ءَ یا دور و دور و دور ءِ درمیان ءَ یا شر و شر ءِ درمیان ءَ یا کشگ و کشگ ءِ درمیان ءَ تہنا یا واولے ءِ فرق ایں کہ پوریں لبز ءِ معنی ءَ نہ صرف مٹ کن بلکہ باز جاگہ اپوزٹ کنتے۔ و اے رسم الخط ءَ کہ نبشتہ بوگ ءَ ایں، اے رسم الخط ءِ جند بلوچی وتی ساؤنڈ پیٹرن ءِ فلی اپوزٹ ایں۔ و ہمے وجہ ءَ ایشی ءَ پہ مقبولیت نہ بوگ ءَ ایں، مہلوک ءَ را لکھگ و وانگ ءَ مشکل بوگ ءَ ایں۔ آ نوں دگہ برے کہ ہمیشی توکا کہ لکھگ بوگ ءَ ایں، آ ہم ڈسکورس ہمینچو آرٹیفیشل ایں کہ آ مردم ءِ سرا چہ گوزائیں لبز۔ بلے اگاں رسم الخط ءِ مسئلہ گیشینگ بہ بی یا کہ رسم الخط ما گوشاں اگاں چینج کنگ بہ بی، آئی ءَ چہ سک باز مسئلہ حل بوت کنت۔